Salam salam everybody. Salam dikhum kemik anikhum kemik anikhum. Welcome back to Harry Love. I hope this will kena anikhum كتكونوا تسفاي قبر لو معتي درار حيزركم متقلقوا بحنساب كندررينا. Look at this, so healthy and very simple food. I have abzi spinach alani, shiro alani, abzi kha كتفو alani. بعلي زي صراحة كتفو مالتي. normal دقيق سجاج زعبيله كوميديره بالسلسجير أنا زي كتفو زي بسله كتفو أيفوتني زي بسله إذا زبلع سلزي أنت هجيريو سلسة صريحة تي سجا أتيو مالتي بدحريو تأسمني إيش تجيرلو سعدا شجورتي أبزي حلو سنة فيش جيرلو قال مالتي أبزي خاء بان لني ناي إيطاليان بريد لني أبزي خاء إنجرا لني and أبزي خاء قع لني سلزي بحنساب كندرين حاضرنا and حدا نجر ككفلكم دليل زلخو أنتي وقلمتي نفتي من توبيك متاوين تايوم حواتي معري أنا خمت تفلطني بتعمي بريدي زحممني كل جزء زمت الزاربكم مالتي سلزي لو ما أنتي من البات بريدكن زحمكن أوالد انحرار لغن كم زخماي مالتيو بتعمي زي الساقة أنا سرح خي ترفي إذا بكر سلزي كما ينحرار لغن كينكن نعي زتأمني 100% يبلكم الله حمام يله حقوم حمام يله قلم حمام يله قلم بال ولا حنتي أي تسمع عنن حجي بريدي متين زلو ولا حنتي أي تسمع عنن سلازي انتي تمستركا أنا سيرش جيري رخيبيو مالتي وكاكال سباتي سيرش جيري رخيبيو نعخن كا يتأكمي له حيزيو متين لكم مالتي انتي نسخة شاهي إحواتي معاري شاهي بمنتاي زقن كنفر حدا كنفر كممليجا orange juice تفلحوا مالتي زي أن سلستي أنتي لكن كنفر كممليجا زي كامن and orange juice it orange juice أي تفلحوا أنيهم بلا عليهم دحار تقبرالو مالتي زي أن 4 نجارات حواتي معري نعاي زي الشاهي زي كابز الستي period متيني زي الشاهي زي كابز الستي مالتي محمام يله حقوقها محمام يله قل مقبار يله it's 100% works for me guys please try it نسوت راح زي كونه خا بطعمي وصبو نقربتك نسوت راح زي كونه خا انتي كبدي قرصات اندحرار لك بطعمي صبو مالتي سلازي بفلاي كا تي ان اذا حج انتي قندي نسب انتي نمنتاي زستيو ديتاكس كغبرلي قند زستيو مالتي جن كا ابو خل خا بطعمي نبريد زلك نحواتي بليز تتقمالو مغنياتو متيخن thank you here حفتي you save my life you will say that to me سلازي نعاي إذا سبزئة شرز قبرتني كم هيوتي زد حنت النجاري حاسبي عزلكم عليكم أب إنترنت يكون كن رهيبة إذا نجرزي حنتو قال بأكل زفلت أخو مجيرة مسعل الكوا بعلال علال زمت أنا سي فريدي كم زيلو قال مسبلكوا زي advice هيباتني نبعلها أخو مخينات أني حمالتي سلازي this is good كم زي عبي زبالكو بايا غير كن قط مبلو نغو خت تساخر لخن كدق ساخر لخن كلتا غيزي كيتو بزحو نحرب زيحونو اتي كنفر نحرب زيحو لبخاي حسيكاي ويكا صرورو يبلكاي اطرح خبدخن كا خيت ستيو كنفر كلكن كلو حجي زي اخر تسلسن شهيلنا نغبرو يكونن كم زي غير كن كنفر غورالو كم زي غير كن صبو غير كن كسا غير كن مالتي سلازي you will thank me later you will come so good okay بس ما نقول نفسكم anyway look at this back guys is Nike style look at this نمنتاي خ 10 الشعب جيم تخدي نمنتاي وقال ملتات جيم يولد كاندو اي بلا كاندو خيتك يمكن كدبت بلا سبات I don't care تردي اخناني انا جيمي خيت كسا forever خيدي جيم يمكن نديو اي يمكن ندي اي دغد شنني انا كجمر باهغناي ولادي بلين انا تردي خناني حانتو قال لاتني كندشحت خنلي زي ولش كلو سيشن طركدو اي بلني سلازي the reason I got the gym ka look at this back انا دخ نغركم ابز عالم مفتاري صبو كينه كفطر صبوت خوينه كارغ كساب 89 عام زخون بصبوتي كارغ يزدلي قلع خولدو خشن طرخ انت مص صبوت زي مصخا كمز زصادادف قلع زبهغن سباكم كل كمز مشالو حانت قلع لاتني اذغابير مسكن زحابني نعات خناخينه اصبو درجه ابصحي بقى مالسي تايخوم اخت بالكلخ نسب
سب بزح دليتي بزح يزفلالي قلقل سبات ولا تدليا 4-5 ولا تدليا تخونا صبقي ولا حنت شجري يبلون جين كل سب كما خنا يكونن مالتي كل سب زتفلالي عينت بحكي ألو أبز عالم كونو زدلو مالتي أنا خافتي أنا خوين كنورة زدلي كم تنسخن ولا زفقكن كم تنسخن مرعى زفقكن كم تنسخن حادر زفقكن نعيجن بقى تخانخين نفسي كساب زارك كساب علة موتي تخانخين أبز عالم زيا نفسي تريد كجبر دقاوي وشتاوي financially emotionally إذا كله مالتي سلزي this is my goal in life ترى هناني حواتي معري don't be like you know بقى خمتين كلنا والد حاد عينت دليت وي حاد عينت بهجي يكون نزلون كنا قبلكني ليه حواتي معري بدنا خبرات مالتي اوكي بس ام بولد منفس قدس ام لخوبيت نز مغبي بارك كان قديس كان هابني بشم يسوس امين اوكي let's try one bite I love injera so much. لو ما عندي حزام تزل له topic. Please. Please نبدأ التيبي أبصح عليه زعمل اختزام مغنياته أنا أراخو نير بزح غيره زين بزحات سبات سريدو مليناتو فيديو أبي بزعبا يستزاربا مالتي كجمر أنا بزح تزاريبو مالتي كيدتا فيديو رئيا بزح تزاريبو بزعبا ناتي باقراوند ديو ولا قال ملتات زدلن زيدلن نعي إنسولت غيرن وي بولي غيرني مالتي سلازي أبز متأذى لخن خزارة ولا تاي حجي كتنقو ناي متأرشة متأنقطع نخلهم يوتيوبرات مالتي نخلهم يوتيوبرات شمال علو نززارة بسب بحماق مالتي بحماق شمال علو نززارة بسب هكذا ما يخم يبلع له نزخون عينتي يوتيوبر مالتي أبز بتصح بتصح كنقولكم مخنياتو نسخهم نزب عالم ملؤ زلو سب شمال علكم إنسولت لسقبرو نزلهم وشمي عليكم زي مسلكو وزي أنا زي كونكو سلته بنزلهم أنا أبز بتصح بتصح أنا كم زين شللي لنز حلفة دك أنا سيكونكو بخبري زمت أنا سب زمت أتمت حل فايبلني أنا I'm not gonna slide down ترديكمني سلازي داويت تيبي زبحال تفوت وتخونه مبزحتيهم أنا فيديو يستزاربو أبزي يوتيوب بموساد أكاديمي عالم ملؤ نعي زي شمي هبن زي سوزي مالتي سلازي I don't care نمنتاي العيلو خميتي التزاريبو I don't care حقي ألو ولا دا عسرت جيزي داوي تبي ولا كالو أتصبات بس بزعباي زارو يوتيوبرات أبكال حجر ولا حلو أنا كم زر خاخبركم نايمت الرشام متأنقط خبركم يا مالتي ما نمسب شمال علو أب سوشيال ميديا بحماق زاربني إزي بوليني إزي إنسولتيني مالتي سلازي أنا نداوي تبي متأنقطع ناي لاست وان إذا يوتيوب كان حرزيت دلي خونك أنا ريبورت غير يوتيوب كاعد وكا حبيبي يبلا له تف بلله عند حر دقيم كا بشمي مالتي بشمي زخونه عينت نجر دلاي بوست يقبر أنا أبزي بوست خقبر كله نسخة مش أب يوتيوب دلاي كعينت بوست تقبر لها كم دلاي غير بوست يقبر ناتي حساب كهب ناتي ملؤ مسل ألني مالتي أنا زي قبر أنا جرجن ملؤ مثل زي بالليجن نسبة إلى إنسولت خجبر كله نسبة إلى بولي خجبر كله أكل عالم كم زحتها نسل زفلت نايسب كبر سل زفلت صغير بزعبة سبح ما تزاري أي فلتني خلاتكم مسكراب زي تبيزر لكم عليهم كل جزء زناتي برنامج بزعبة نفسين بزعبة تصبق نسبيت أكمل كذي كوينو بزعبة سب العيلة تزاري بفن مغنياتو معرف إنك كبير مهان سلسفر
يوتيوب حق اللو لكع خمزي هاجر حق زلو يوتيوب ناي بعلقة حقي اللو نسب إنسولت تقبر كلها قلت إفهم ممزعت سوخا مالتيو سلازي داوي تيبقى نسخاسي كم سمت أنس نسخاس كريتر كريتر زخون السب نسب إنسولت أي قبرني نسب يزتوابع نسب إنكاريز قبر مالتي سلازي يوتيوب كا حق له كلنا يوتيوب حقي كتنبوه كتصنعه علىك كم يوتيوبر مالتيو سلازي كم دلايكا اندات عرفكا اندا واردكا جنزب كتأكب اي تقلني خا سلازي this is the warning I'm giving you first of all داوي تبي مساي والحانتي ززاربي بيوكا اتي كافتي ازراربو زستوعال كله كم زي نحواتو زتصل اندك انستي حواتو بتعملي زبدلو وي اديو سي كتعبي خلا زبدلتو كمزي نقلت جرا زعبيتو ويكا بحواتو ندا تقدقت زعبي خوين يسمعك مخنياتو حدا ود سب نديو زفوتو ود تبعتاي ويكا نحواتو دك انستيو زفوتو ود تبعتاي كومي جيرو نقال نستيتي انسولت يقبرني كومي جيرو نقال نستيتي ايتصلاني كم تزرع اخو كم تزستوعال كله بطعمي كوتور بقى انا يدك انستيو سي بطعمي كوتور تصل زلو خوين يسمعك مخنياتو سي انا يفولت انا ايفولت انا تقلال داويت تي في خبحال كمان سي ابي تبس اقاطي مني فلت انه خغرمكم مسدد لي حجي فليته حجي غاري مني بقى خمزنا عايز صبو غير زفلت اني قال كمزي باك جراوند داتا تفلت واحد كتم مع دخل first of all اتناتنا حبرتسب سي معرخن دي ابو والد زلو الرايا يزقلص لك مالتي مخنياتو نزيوم كمزيوم عينت دك انستيو زواردو دك تبعتيو بزح سبي زكاتاتلو مالتي مخنياتو اتنجرهم دك انستيو اندا وارديهم زرخبو مش حدا خلت سبات زلو نديتاتهم زصلو نحواتهم زصلو سبات مش علو يم سلازي زوم سبات زيوم نمنتاي من خمزيوم عينت سبات فولو زغبروهم ويكا زريوهم ويكا اجو خايلم زتابعوهم مسيلكم مخنياتو اتناتهم ايغو نعانا خصرفنا خلو اتناتهم ايغو بطعمي دس يبلوم مالتي اتناتهم اب حواتهم زلوهم صلات وي اب ديتاتهم زلوهم بطعمي كتور صلئي اتي سب حما خزارب كله بزعبا دق انستيو باهي زبلوم مالتي ذاتس واي ام كا نعانا بطعمي زصلنا دق انستيو بطعمي زصلنا كالاي كا كم بعد داويت تي في أبر ستأمان الناس زي ولهم دك تبعتيهم كم زي مش هالو validation زرلي دك تبعتيو ويبقى كعابي خلو تتعبابي أمسي بتعمي بقى اندحر ندات ساقيو بقى أبيس ندات جورو بديهم ديو بحواتهم أبيس ندات جورو سلزع عبيو مس عبيو اتحنة نمنيه وتقولوا نزخونت بقى قال زرا أيوة حلفني بقى نقال زرا أيوة قال مالت نعوم تسألايتهم مخنياتو أتعبابي تبدعمي تبديلهم سلزع عبيو مالتي سلزي باكجراوند تتريوا غلغليلي باكجراوند انا جيغنا نغركم كنغركا داويت تي في انا ناتي باكجراوند جيغنا غوال جيغانو توم ناتي حوات توم ناتي ابوتات كما خايكونن كم غوال نستيتي اف نداتزارو يكونن زوعلو توم ناتي حواتي ابوتاتي نغوال نستيتي زحبحبو كبر غوال نستيتي زلوهم صبو غيرهم بديتاتهم بحواتهم تخانخينهم زعبيو انا خا بوبوتاتي كبيرة زعبخو سبيه مالتيو سلازي ناتي باكجراوند كتفلت اند حردليخا بايزوي مصحفي صحفالخو انجليش دابي كرد كامبر بانجليش تمصحفي بانجليش كتنبب تخل تحركينكا انجليش تمهارمو شعنت ناتي مصحف باكجراوند كتنببو مالتيو سلازي اني قال جيغاني مالتيو كما خان ود خما خان يكونن حواتي كم سبيتي اكت زغورو فيمينين انرجي زلو ما يكونن ناتي صبوتيوم اتسب انهم اب صبو اب معلا هاجر ناتي باكجراوند ناتي كابي كم زمصارو خنغركا ناتي ابوتاتين حواتين هاجر كحبحبو ويكا هاجر بروتكت كغبريم زركو خمز خمها حلفن يكونن مسدق انستيو كمز خمها ناي سبيتي اكت يكونن زغورو مسبيتي نيام نحنا خمان كم دق انستيو قديفنايو انا خمان بتفوت ريك نغركم كمزي بقى كم سبيتي نيا يلكا متصراف ويكا بقى مسنستي مبالغله قديفيو مخنياتو it's nonsense not time for that I am too busy I have a lot of things important things in my life to do more interesting and more important thing time is money for me ترديخمني I don't have time to insult people سلازي انتاي كبلي لي حجي داويت تبي
እዚኣ ቪዲዮ ናይ መጨረሻ ይሰርሕ ኣለኹ ማለት እዩ ብዝኾነ መልክዕ ብሕጂውን ማዓት ቪዲዮታት ክሰርሕ ብዛዕባ ናተይ ኮንተንት ንዓይ ዝምልከት ማለት እዩ ንስኻ ግን መፂኻ ንዓይ ኢንሶልት እንድሕር ጌርካ ንሪኤካ ወይ ሰባት እንድሕር ሰዲዶም ለይለካ ኣለኹ ናይ መጨረሻ መጠንቀቕታ ንዳዊት ቲቪ ጥራሕ ዘይኮነ ናይዞም ኩሎም ንዓይ ብዛዕባይ ትዛረቡ ሰባት ኣብ ዩቱብ ድዩ ዋላ ኣብ ቲክቶክ ድዩ ማለት እዩ ኣነ ዝነብረሉ ዘለኹ ዓዲ ናተይ ራይት ይፈልጥ ኣነ ዝነብረሉ ዘለኹ ዓዲ ሕጊ እዩ ኣነ ኣብ ኣፍሪቃ ኣይኮንኩን ዝቕመጥ ወይ ኣብ ኤርትራ ኣይኮንኩን ዝቕመጥ ኣነ ዝቕመጠሉ ዘለኹ ሃገር ብጣዕሚ ሂማን ራይት ዝኸበሮ ሃገር እየ ዝቕመጥ ዘለኹ ማለት እዩ ስለዚ ከረኻኽበልካ it doesn't matter ጀርመን ዲኻ ትቕመጥ ኣሜሪካ ዲኻ ትቕመጥ ኢሮጳ ዲኻ ትቕመጥ ብዘይገድስ ኣነ እንድሕር ደልዮ ካልእ ክገብር ይኽእል እየ ስለዚ ስኢልካ ዓሪፍካ ብላዕ ብዛዕባ ካልእ ሃተፍተፍካ እንዳገበርካ ዩቲዩብካ ሰናቲምካ ኣክብ ብዛዕባይ ኢንሶልት ጌርካ ገንዘብ ክትእክብ እንድሕር ትሓስብ ኣለኻ ግን ይብለካ ኣለኹ ትረስሚ ክንደይ ዓመታት ዝፀዓርካሉ ዩቲዩብ ከም ዘዕፅወካ ይብል ኣለኹ ማለት እዩ ኣነ ዘረባይ ብዝሕኒ ሕጂ ስለዚ ንሱ ጥራሕ ኣይኮነን ብዛዕባይ ዝተዛረብካያ ቪድዮ እንድሕር ሎማዓንቲ እንድሕር ዘይደምሲስካያ ይብለካ ኣለኹ መጠንቀቕታ ሎማዓንቲ እንድሕር ዘይደምሲስካያ ወይ ኤዲት ጌርካ እንድሕር ዘይቆሪፅካያ ብዛዕባይ ሰሪሕካያ ዘለካ ቪድዮ ተፀበየኒ ይብለካ ኣለኹ ተፀበየኒ እንታይ ከም ዝገብር ኣቅድሚ ክንደይ ሰብ ይነግረካ ኣለኹ ብዛዕባይ ዝሰራሕካያ ቪድዮ ቆሪፅካ ዲኻ ከተብላ ኤዲት ጌርካ ዲኻ ክትቆርፆ I don't care you need to delete the video in 24 hours 24 ሰዓት ዕድል ሂበካ ኣለኹ ተዘይኮይኑ እንታይ ከም ዝገብር ከርእየካ ማለት እዩ ኣነ ከምሰም ማንም ድላይኩም ትፀርፍዎን ድላይኩም ተጋማጥልዎን ከም ዓይነት ኣነ ክብሪ ሓልየ ዝኸይደ ሰበ ናይ ሰብ ክብሪ ሓልየ ዝኸይድ ሰበ ማለት እዩ ስለዚ ከምዘ ኖርማል ተፀሪፈን ዝኸዳ ሰብ ኣይኮንኩን እየ ማለት እዩ ስለዚ ይብለካ ኣለኹ 24 ሰዓት ዕድል ሂበካ ኣለኹ እታ ቪድዮ ክትድምስሳ ብሕጂ ከዓ የጠንቅቐካ እንድሕር ዛ ቪድዮ ዘይደምሲስካያ ብዩቱብካ ክመፀካ ዩቱብካ ንዘለኣለም ከም ትድምሰስ ክገብረካ ሽዑ ሓደ ኢልካ ዜሮ ኢልካ ከም ትጅምር ክገብረካ እዩ don't play with me ስለዚ ኣብ ፅሑለይ ነዛ ዩቱብ ነዛ ዝሰርሓ ዘለኹ ቪድዮ ኣብ ፅሑለይ ኣብ 24 ውሽጢ 24 ሰዓት እንድሕር ዘይደምሲስካያ ከዓ ንነብስኻ ይትበል ብዙሕ ንውሕድ ናይ ዛረብኒ ኣነ ሕጂ እዚኣ ትመስል ለማዓንቲ ማለት እዩ thank you so much ሕዋተይ thank you so much እዚ ክወፅሖ ስለ ዘለዎ ለማዓንቲና ዕንዑ ዝምልክት ቪድዮ እዩ ስለዚ ኣብ ፅሑለይ thank you so much for listening thank you so much for everything thank you so much for the dinner bye bye